دلوش، دلوش ما آتکوں۔ اوڑے وا دلوش، منی بیلی۔ ہاں، باریں وشدل، مرچی بنگپ، اصل مسئلہ۔ دلوش، مروچی بلوچستان و فلسطین ءَ۔ اڑے وشدل، ای و شریں گپے، بلے وشدل چونائی ءَ 1967 ءَ کہ اولی جنگ شروع بیتگ، تہ مروچی دنیا گوشگ انت، مگہ اے فلسطین و اسرائیلی مسئلہ انت کہ آئی ءَ ہچ وڑیں کلیتے نیست کہ اے کبلا پچ بکن۔ گڑا وشدل، تو ایشی ءَ گوں بلوچستان ءَ چونکا لچینے؟ دلوش، من تئی کوہیں ہاترا چہ ایداں بنگیج کناں کہ 1958 ءَ پاکستانی پوج ارش کنت کلات ءَ، خان آف کلات ءَ گیپت، دستگر کنت۔ سے بلوچ کہ خان آف کلات ءِ باڈی گارڈ بیتگ انت، کشگ بنت۔ و پاکستان ءِ یک سرنائے کشگ بیت و دو ٹپی بیت۔ دلوش، گپ ادان انت کہ کجام بلوچ ءَ کہ پاکستان نوکی اڈ بیتگ، کجام بلوچ ءَ پاکستان ءِ نام پنجابی لوگا لوٹ مار کتگ؟ پرچی آ خان آف کلات ءَ یا کلات ءَ ارش برت؟ چیا؟ اڑے پوکیں پنجابی داؤد، تو ایشی ءَ کمکے بمار، پرچی؟ تئی چکش جتگ، تئی لوگش لوٹ مار کتگ، تئی ناموسش برتگ، پرچی؟ بلے وشدل، تو بچار فلسطین ءَ و اسرائیل ءَ، انچوش کہ فلسطین بمباران، چی گوشن، اسرائیل بمب جنت و یہ و آ کنت، فلسطینی چک مردم بے گناہ کشگ بنت۔ گڑا تو ایشی ءَ گوں بلوچستان ءَ چونکا لچینے؟ دلوش، گپ ہمدانے۔ پاکستان مئے کلگاں، خاص کوہ و در و ڈوکاں، مئے بلوچاں بمباران کنت۔ یکیں ارش ءَ نوہ بلوچ چک کشگ بیتگ۔ پرچے؟ دلوش، تنیدی کدام بلوچ پاکستان ءِ سیویل چک، لوگ مردم لوٹ مار کتگ یا کشتگ؟ تا یاد مروچی۔ بل دلوش کہ بلوچ سرا چی گوسگ انت، بلے ہنگت، ہنگت بلوچ آ جاگہ نہ رستگ کہ برو وترا پاٹینیت و 10، 20، نہ 100، 200 پنجابی گوں وت ہمراہ بکن۔ بلے دلوش، گپ ادان انت، ایش بلوچ کہ وتا پاکستانی زان یا آ پنجاب و پاکستانی مردم ہمے خیال بکنت کہ بھائی پرچی؟ بلوچ چی گناہے کتگ کہ تو 1958 ءَ کلات سرا ارش برے؟ پرچے؟ بلے وشدل، چہ کارتر ءِ وہدا بگر کہ امریکن پریزیدنت بیتہ، تا یاد مروچی کجام پریزیدنت و کجام پارٹی اقتدار بوتہ، یو ایس اے و امریکا و آ دو ملک گپا جنن کہ فلسطین یک ملک، اسرائیل یک ملک۔ گڑا پرچے اے دو نبنت؟ ہو، دلوش، اے گپا بالکل جتگ۔ ادان دگہ لہتے جنجال ہستن۔ بلے مئے بلوچ ءِ پاکستان ءِ مسئلہ ہمدان انت کہ تنیدی نہ یو این، نہ اے و آ انٹرنیشنل ادارہ کہ اوداں فلسطین و اسرائیلی مسئلہ وا کہ آ اینچو کمزور انت، اینچو بے ہدا۔ گڑا اے بلوچستان و پاکستان توکا کجام شریں راہ دیما کارن؟ اوداں و گوشگ انت، یورپی، امریکنی مردمان چہ کارتر تہنو بالکل ہمے گوشگ انت کہ دو ملک ببنت، فلسطین، اسرائیل۔ بلے دلوش، شانی جنجال ادان انت کہ آ گوشنت کہ بیت المقدس گوں فلسطین ءَ ببیت و اسرائیل گوشی نہ، اے باید کپ ببیت و اے جنجال ہستن۔ بلے وشدل، گڑا تو کلات ءِ و پاکستان ءِ گپ ءَ چونکا گوشی ءَ لچینے ہوار کنے؟ ہو دلوش، گپ ہمدان انت۔ من ہمے لوٹاں کہ مئے مردم بلوچ ہمے بمارنت کہ بلوچی گناہ چی بیتگ؟ خان آف کلات کجام غلطی ردی کتگ کہ پاکستان نوکی ملک بنتگ، کلات حملہ کن؟ پرچی؟ کجام ردی بلوچ کتگ؟ اے گپ ءَ من ہمے مارگاں آ کہ ایشی ءَ تشکی تشکی خیال بکن، گڑا وتا پاکستانی مردم نزانت۔ بلے مئے بے عقلیں مردم سک باز انت۔ دلوش، وش دل باتے، دلوش باتے۔ بلے دلوش، یک چیزی من شموشت۔ گوشگ انت کہ مئے ہند و نیمگا ہنوں کرونا و سک سک خطرے مزنیں دیما انت۔ گڑا وشدل، تو چی گوشے؟ دلوش، من پیسرا گوشتگ، بلوچ وتا ہیسام بدار۔ آپ کتلا گرم کن۔ اگر الیکٹری برگی بچنی، وتی پونزا یکیم بدار، پہ یکیم پونزا نپس بکش، اے باپان ببر توکا پہ دپا در کن۔ پدا دوئیں دماغ پونزا بند، چہ دپا اے باپان بکش، چہ پونزا در بکن۔ پیماز بور، سیرک بور، ویتامین دی بور۔ ویتامین دی ءَ نہ یکے، دو، سے، چار، پنچ۔ چند انٹرنیشنل استودیو ہما کہ پٹ لوٹ کتگ۔ آ مردمے کہ ویتامین دی ورنت روچی یکے، یک گولی کسانے۔ آ اگر کرونا بگیت، آ تکلیف نبنت، نمرنت، ہاسپٹل نادراہجاہ روگ ہم ضرورت نبیت۔ بلے آ کہ تکلیف بنت و مرنت، آ ہما کہ گولیش نورت۔ بلوچ، اے مزنیں کارے نہ انت۔ اگر تو وتا سنبھالت، گڑا تو چنت بلوچ دگر ہم سنبھالت۔ سیرک، پیماز، باپ، روچ دو بر باپ۔ بلوچ وتا سنبھال۔ زندگ باتے، وشدل باتے۔